کنزرویشن چکا کوئی کار چی بی نہ، ڈپارٹمنٹ بند بیتو اور نی ایشانی ڈائریکٹریٹ کستیں راولپنڈی آ رہے۔ جی۔ اور مئی باز سنگتے مردمے ہو، آئی منا گوشتو میں دائیں کا گو لنک کو کوئٹہ آ رہوں، آ وقت میں آفس ہمودا آ رہوں۔ تے ہمیرگا سوائل سروے ہیں، فرٹیلیٹی ہیں، ایشانی تے بالکل میں گورا مردم نیست ہیں۔ سوائل فزکس ہیں۔ تے باز وسیع ہیں سبجیکٹ ہوں، باز وسیع ہیں کار ہیں۔ تے باز مزیں گیپے ہیں۔ ما نی نوخی ریسنٹلی یکی کالجے بوت کو پنجگورا۔ تو میں پروگرام میں تو اسٹارٹ بوتا کلاس؟ او ایڈمیشن ما اناؤنس کتگوں۔ اور انفراسٹرکچر جوڑگ ہیں، انشاءاللہ سے ایڈمیشن اسٹارٹ بو۔ اور جوائیں سائیں نے۔ انشاءاللہ آئیا گو پنجگور ترقی کا، پنجگور گو دیما کھا۔ اور ایجوکیشن حوالہ باز جوان ہے کہ جہاں دیما کھا۔ ایجوکیشن ءِ مقصد اے نہ کہ صرف ما اسٹوڈنٹ ءَ ما پڑھائینوں، ما ہیا صرف تھیوریٹیکلی پڑھائینوں، ما ہیا پریکٹیکلی سیکھالوں۔ ما ہیا ڈسوں کہ سائل سائنس ءِ اگر سبجیکٹ ہوں، ہیا ٹیسٹ چنڈو بوں، ما فصلوں، آف ءِ چکا ریکوائرمنٹ نوخیں، ما اگر ورائٹی کاروں، آئی واسطہ نہ چی کار بیگی ہیں۔ تو میں سائنس والا، ریسرچ حوالہ دیں کا، باز مزیں گیپے، باز مزیں شے ضرورت ہے۔ جی واجہ۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، سائنسی حساب ءَ واقعی ترقی لوٹی، پولکاری لوٹی، زراعت ءِ حوالہ، پرچہ کہ دنیا ءِ توکا نظریہ، خیال یا نوکیں ٹیکنیک و میتھڈ دیما کہ کاں، تو آہانی درستانی بنیاد گوں ریسرچ ءَ ایں، گوں پولکاری ءَ ایں۔ تو دنیا ءِ توکا ہر شعبہ کہ دیمروئی کتا، آئی ءِ بنیاد ہم گوں ریسرچ و پولکاری ءَ بوتا۔ تو ایگریکلچر کہ بیک بون ایں، مطلب بنجلی مزنیں کردے پیلو کاں، پاکستان ءِ حوالہ، بلوچستان ءِ حوالہ کہ مردمانی کشت و کشاری ءِ دراہیں تعلق گوں زراعت ءَ ایں۔ تو اے نیمگا دراہیں مردم ایوکا کشارکار نہ باں، ہماہاں گوں ہمگرنچیں ایدگہ مہلوکانی ہم روزگار ءِ وسیلہ ایں۔ تو اے حوالہ بازیں کار کنگ ءِ ضرورت است ایں، بایدیں ادے اگاں مردمانی زند ءِ توکا تبدیلی کارے یا غریبی و نیزگاری ہلاس کنگ لوٹے یا ادے مردماں خوشحالی و وشحالی نیمگا برگ لوٹے تو المی کہ ادے ہر شعبہ زندگی توکا ترقی ضروری ایں و خاص کر ایگریکلچر و زراعت ءِ ترقی سک المی ایں۔ تو اے بابت ءَ بازیں چیزے است ایں، گورنمنٹانی ادارہ ہستاں بلوچستان ءِ حوالہ چارگ بے، زرعی کلچر کالجانی حوالہ ڈپارٹمنٹ ہم ہستاں، ریسرچ سینٹر ہم ہستاں۔ تو بازیں چیزے فنکشنل ہم بازیں آنی کار آ حساب ءَ نہ ایں۔ تو اے بابت ءَ الما چارگی ایں۔ شاہوانی صاحب، پروفیسر، انچو کہ سرکاری حساب ءَ وفاقی ہم ڈپارٹمنٹ من کلاس استیں اور صوبائی ہم استیں۔ اور تو مجموعی طور ءَ ڈپارٹمنٹ و ریاستی ادارہ انت توکا بازیں نزوری است۔ بلے چو آہانی کردار وسائل کمی بوت کن یا آہانی توکا ہمے ریسرچر و پولکار ہم نیستیں۔ تو بازیں چیزے گندیں کہ آ وڑیں پرفارمنس نہیں، مطلب سبسڈی دیگ، توم دیگ و دگہ بازیں حاصلاتی ہستیں، بلے مجموعی طور ءَ آئی ما کردار آ وڑا نہ گندیں۔ تو اے بابت چیزے گوشیں؟ سر، گپ ایش ایں، پول کار کنگ خاطر نا، فنڈنگ ضروری ہے۔ ہاں۔ فنڈنگ ءِ پروسیس مئے چہ فیڈرل لیول ءَ گوں صوبائی ءَ باز ٹف ایر کرتگ نا۔ یک فرق کہ چہ کہت سائنس فاؤنڈیشن ہے یا پی آر سی آنی، این اے آر سی ان، آ گوں وتی اسکاں وتی محدود کرتاں، وتی مردم ءَ صرف فنڈ۔ مثال کہ اما پبلک جمع کن پروپوزل ہے، تقریباً یک چے سرا 50 جمع، 50 تے یک مردم ءَ رسی۔ یعنی 50 مردم ءِ ایریا، ریسرچ ایریا ڈفرنٹ آں۔ جی۔ اگر مچان اپرچونٹی، فنڈنگ اپرچونٹی جوان برسی، فنڈنگ جوان، تو ریسرچ آٹومیٹیکلی اپلفٹ بی۔ جی۔ اپلفٹ کنگ ءِ خاطر نون چی نون ایم او یوز ڈفرنٹ سائن بوت، سائن کنگ ءَ ڈفرنٹ ادارہ کنگ ءَ۔ لیکن گراؤنڈ ریئلٹی سر کنگ تو لنکیجز گوں انڈسٹری لیول ءَ باز کم انت۔ ہاں۔ اگر انڈسٹری گوں لنکیجز جوان بی، فنڈنگ ہم اپرچونٹی آسانی بی، ریسرچ ءِ کار چو جوان بوت کن۔ جی۔ بزاں کہ university level, university means research ءِ کار ہے۔ جی۔ گوں ما ماسٹرس ہیں، پی ایچ ڈی، ہما جنرل ایولیوشن ءِ سرا کنگا۔ جی۔ مثال ہم یک کمے یک چے میتھڈ ہستے، انٹروڈکشن میتھڈ انت، ماس سلیکشن میتھڈ انت، جس طرح کہ ہما ڈفرنٹ توم ہستن، جوانیں جوانیں توم کہ نہ، ہما 1000 سال پیش ہے کہ بھئی جوانیں جوانیں تومان یک جاگہ کمبائن کو، نوکیں ورائٹیز ڈیولپ کو۔ نون اے ماس سلیکشن انٹروڈکشن ڈن ءَ کافی انسٹیٹیوٹ ہمے ہستن کہ آلریڈی آ ایلیٹ ورائٹیز ڈیولپ کرتگ۔ نون ہمے خاطر چی انت، ہمے ورائٹیز کہ ما انٹروڈیوس کن وتی علاقان دا، جسٹ یک دو سال ءِ خاطر جنرل ایولیوشن ءَ، تھرڈ ایئر ءَ تا نوکیں یک چیزے ڈیولپ بوت کن۔ جی۔ عام فارمر ءَ فائدہ بوت کن شیشی۔ جی۔ تو اپرچونٹیز ان ڈائریکٹلی لنک بل انت گوں پروفیسرز ءَ گوں، ہاں۔ ریسرچر ءَ گوں، کافی فرق کئیت شیشی۔ جی، باز باز۔ جی ہاں۔ جی شرپ داراں، اے وڑیں تعلق سیادی گورنمنٹ نیمگا، سرکار نیمگا یا ادارہ نیمگا تو باز المی ایں کہ یک دومی ءَ گوں گائیڈ لائن بکناں، سر و سوج بکناں۔ تو اے معاملات الما چارگ کپاں، بلے مئے کرا بازیں معاملات وتی جاگہ ہستن کہ دلگوش لوٹوکاں کہ نیمگا سرکار ءِ حوالہ سطح بہ بی چارگ بی یا کمیونٹی ءِ نیمگا چارگ بی یا دہکان کار و کشارکارانی بابت ءَ کہ آ بے وڑیں علم نداراں، آ ما دراہیں چیزاں وتی روایتی حساب ءَ کرگا ہم۔ روایتی حساب ءَ تو کامیاب ہستیں حد ءَ، بلے نوکیں دور ءِ ضرورت، نوکیں دور ءِ نظریہ، نوکیں دور ءِ ہمے چی کہ دگہ اوزار ہستاں، سامان ہستاں، یا ہما کہ للک ملک ہستاں کہ ہما کشاراں ورنت، آہانی واسطہ نوکیں کیمیکل و دوائی ہم جوڑ بوتا، اے ہم یک مزنیں کردارے ادا کناں، پیش زمانگ ءَ وڑے نہ بوتا۔ او تو بایدیں سائنس دنیا کہ دیما رو، ہر شعبہ زندگی توکا نوکیں نظریہ، نوکیں خیال، نوکیں میتھڈ، نوکیں اوزار، نوکیں سامان دیما کاری۔ تو المی نوکیں چیزاں زورگ، آہاں دست گرگ، آہانی سرا کار گرگ سک المی انت۔ وگرنہ ما ہما روایتی حسابا بازیں چیزی مئے پرفارمنس حوالہ بی، مئے پروڈکشن یا پیدائش ءِ کیپیسٹی کچ و کساس بی تو کم بوت کم۔ تو اے حوالہ باید ایں سرکاری حوالہ، کشت و کشارانی نیاما، اے دگہ ریسرچ و سینٹرانی نیاما یک نزدیکی بہ بی، یا ہما ایگریکلچر کالج ہستیں، یا فرض بکن اوتھل یونیورسٹی یا لسبیلہ یونیورسٹی یک بلاہیں یونیورسٹی جوڑ بوتا، آ ہم اسپیشلی ایگریکلچر یونیورسٹی، تو آئی ءِ کار و آئی ءِ معاملات ہم دیما بہ باں۔ تو سرکار ءِ نیمگا کوآرڈینیشن ءِ ضرورت ہستیں، بلے منی ہیالا یک بلاہیں کوآرڈینیشن ءِ کمی ہستیں۔ ہمے حوالہ بزدار صاحب، کوآرڈینیشن ءِ مجموعی طور ءَ ہر نیمگ ءَ است، صحت بہ بی یا وانگ و زانگ ءِ ایدگہ شعبہ جات بہ باں، سوشل ویلفیئر ڈپارٹمنٹ بہ بی، ما مئے موضوع مرچی ایگریکلچر ایں، اے نیمگ ءَ کوآرڈینیشن ءِ ہر نیمگ ءَ کمی است۔ مطلب یونیورسٹیانی کوام حساب ءَ اسٹوڈنٹ پروڈیوس کنگ ءَ ہاں، سرکار آہاں فنڈنگ کوام حساب ءَ کنگ ءَ ایں، یا مئے ایگریکلچرسٹ یا دہکان و کشارکار آہانی طریقہ کار چون ایں، یک نیمگ ءَ بلاہیں گیپے است۔ تو اے حوالہ یک بلاہیں نزوری است کہ اے نیمگ ءَ نوکیں نظریہ، نوکیں فکر، نوکیں سائنس، نوکیں طریقہ دیما نیاگا۔ نہ چوشیں ورکشاپ بی انٹرنیشنل سطح، بالکل۔ نہ بلوچستان حساب ءَ ہر ڈسٹرکٹ ءَ چوشیں پروگرامے بی تاکہ مہلوکاں سرپدی و آگاہی برسی۔ شکریہ، تو باز جوائیں ٹاپک تو، تو کوآرڈینیشن ءِ باز مزنیں گیپے۔ تو ہر ادارہ وتی ہندا کارا کنگے، لیکن گڈی ادارہ چو چی کلیں کہ چے کار نے بارے۔ ایون کہ مئے وتی یونیورسٹی کہ ما پیپراں پبلش کنگو، مئے پیپر ورلڈ لیول چکا امریکہ ہائی امپیکٹ فیکٹر جرنل نے ما پبلش کو، لیکن مئے آ زمیندار کست ایں، آ پنجگورا نشتگاریں، تربتا نشتگاریں، موسی خیلا نشتگاریں، آہی چی کلیں کہ ما چے پبلش کتو۔ اے یعنی اے گیپ ایں کہ ہما اگر پیپر ما انگلش نیما پبلش کتو، ہما مئے لوکل لینگویج نیما ہما یا ابسٹریکٹ بسیں، یا ارگے پریزنٹیشن بسیں، آ بلا مئے زمیندارات پتہ لگتے ما چوک نگو۔ ایشی گو باز مزنیں فائدہ دا۔ ایون کہ مئے ریسرچ ایں، زبردستیں کارے کنگے، ایکسٹینشن ایں، ہر ادارہ وتی ہندا کارا کنگے، لیکن کوآرڈینیشن والے گیپ باز جوائیں گپے شاک تو بالکل مزنیں گیپ ایں مئے گورا۔ تو ما سمجھاں اے گیپ صرف بلوچستان نہ، پورے پاکستان المیہ ایں۔ تو مئے گورا کوآرڈینیشن چی نیست۔ مئے یک سوشل سائنسز بی این بی، سماجی سائنس بی این بی، زمیندارا گوں نکا مئے بالکل کوئی تعلق چی نہ۔ زمیندارا پجی کا نندو، زمیندار شے کل نہ مزنیں سائنسدان ایں۔ تو ہمائی گالوارا اگر ما ٹیکل کنو، ہما ایشو نی چکا اگر ما ریسرچ کنو، آ شے کل نہ the best ایں۔ اور ما کوشش ایں، جی۔ ما بلائے سیمینار کتو، ما لورالیا دیشتگاں، ما دالبندینا دیشتگاں، چاگیا، نوشکیا، کہ مئے کوشش ایں کہ لوکل لینگویج نیما اور لوکل ایشوز کستو ہائی لائٹ کنو۔ اور مئے ان the future مئے سجیشن ایں کہ کوآرڈینیشن گیپ بلا اے ختم بیگ چاہیے۔ زمیندارا پجی کا نیادنے، سیمیناراں کنے، کانفرنساں کنے، میٹنگاں کنے، آہی شے کل نہ زیادہ اہمیت دہکان ایں۔ آہی اہمیت ایں۔ باز جوان۔ جی شرفدار، انچو کہ بزدار صاحب گپا یک لفظے استعمال کو، لوکل لینگویج، من لوکل لیول نہ گوشنتے، قومی زبان ایں، ماتی زبان ایں، یا مئے قومانی زبان ایں، چاہے بلوچی بی، پشتو بی، سندھی بی، اے درو مئے قومی زبان آں، تو اے حوالہ باید ایں، ادے مہلوک اردو نہ زاناں، انگلش نہ زاناں، دہکان کار کشارن کار گپائے، تو آہاں ضرور ہمے وتی قومی زبان ءَ یا وتی ماتی زبان ءَ سرپد کنگی انت تاکہ آ گیشتر آہاں پوہ بہ باں، سرپد بہ باں، آہانی واسطہ ڈاکومنٹری جوڑ کنگ بہ بی یا آہانی واسطہ آڈیو ءِ شکل ءَ تواربند جوڑ کنگ بہ بی تاکہ آہاں ایگریکلچر ءِ حوالہ سرپدی دیگ بہ بی، توم ءِ ارزشت بہ بی، کشت و کشاری ءِ تکنیک ءِ حوالہ سرپد کنگ بہ بی، و آئی ءِ حوالہ موسمانی بابت ءَ سرپد کنگ بہ بی، و آئی ءِ نوکیں دور ءِ پیداوار کہ استاں دنیا ءِ توکا آہانی بابت ءَ جست بکنے، مارکیٹ ویلیوز و پدا ایگریکلچر و پروڈکشن نیاما چچو یک فرقے استیں کہ یک تومے تو کشے یا کشت و کشاری کنے، آئی مز، آئی ما پروڈکشن چچو اثر دور دون۔ تو یہ حوالہ بازیں چیزیں مئے کرا ضرورت استیں، بلکہ مئے دہکانکار اگاں نصیر آباد ءَ نشتہ یا جھل مگسی ءَ نشتہ یا خضدار ءَ نشتہ، آ وتی کچا وتی حساب ءَ کار کنگا ایں۔ آئی وتی تجربہ، آئی زانت، آئی سائنس ایں، بلے آئی ءَ تو بارا دگہ آگاہی سرپدی نیست ایں۔ بلے آئی ءَ اگاں مزید گیشتر زانگ بہ بی، سرپدی دیگ بہ بی، آ بازیں، آئی پروڈکشن توکا بازیں فرقے کیت ایں۔ تو اے بابت ءَ ما گیشیں جست پرس کنیں۔ جی، شاہوانی صاحب، انچو کہ شمئے اوتھل یونیورسٹی حوالہ، شما ہم میرین ایگریکلچر یونیورسٹی، تو وتی یونیورسٹی بابت ءَ چے بگو، اود چے کار بوگا، خاص کر ایگریکلچر حوالہ، اود منی علم بی ایس ہم بوگا ایں، ایم فل ہم بوگا ایں، پی ایچ ڈی ہم منی بوگا ایں۔ جی ہاں، تو مجموعی طور وتی یونیورسٹی، ایگریکلچر یونیورسٹی، اوتھل یونیورسٹی بابت ءَ چیزے شرپ برسا۔ سر، ماشاءاللہ مئے یونیورسٹی باز کم ٹائم ءَ دیما شتا، الحمدللہ۔ نوں گوں ما ایگریکلچر فیکلٹی ءَ شش ڈپارٹمنٹ فل فلیج ہستاں۔ گوں آوانتا بی ایس، ماسٹرز، پی ایچ ڈی چلگا۔ فرسٹ ٹائم نوں ماشاءاللہ پی ایچ ڈی ہم اناؤنس کو، ایگریکلچر بایوٹیکنالوجی ماشاءاللہ سٹارٹ بوتا۔ جی۔ بایوٹیکنالوجی دگہ انسٹیٹیوٹ ہمے ادا بلوچستان ءَ واحد یونیورسٹی ہمے چہ لسبیلہ یونیورسٹی کہ ہما ادا چہ اناؤنس بوتا نوں۔ ڈاکٹر خلیل حسنی انت، ڈاکٹر حمید صاحب انت۔ تو ماشاءاللہ اے کافی اسٹوڈنٹ آنے گون ریسرچ ایریا، لیب ورک ءِ تہ باز دیما کنن۔ ہما چہ انت پلانٹ بریڈنگ ڈپارٹمنٹ انت۔ آئی تہ ماشاءاللہ کہ استے چون ہفت ہما فیکلٹی ممبر ہستاں۔ تو ریسرچ ءِ کار ماسٹرز لیول ءَ چلگ ءَ، ماسٹر لیول، ایم فل لیول ءَ چلگ ءَ۔ نوں ماشاءاللہ تقریباً آلموسٹ 26 ہما ایم ایس اسکالر فارغ ہوتا۔ اور انچو کہ اگر بیچلر سیل کنے تو آلموسٹ صرف اے بی جی ڈپارٹمنٹ ہما گوشگا ہوں کہ پر ایئر آلموسٹ 20، 30 ءَ فارغ بیگا۔ اور ہمائے 2012 ڈپارٹمنٹ ہمیں اسٹارٹ بوتا۔ تو کافی انچو سر کنا اگرونومی ڈپارٹمنٹ آ، ہارٹیکلچر آ، ہم ماشاءاللہ پی ایچ ڈی اور چہ ہمیں موسٹلی ایچ ای سی کریکولم آ سیل کنے۔ تو آلموسٹ لسبیلہ یونیورسٹی آ من کجام ٹائم ادا اپوائنٹ بوتوں تو من چہ پشاور آ منا معلوم نہ اتک کہ کریکولم آ چون من ایکسیس بکنین۔ ادا من آتون اسٹوڈنٹ آ ماشاءاللہ وتی بلوچستان ءَ چارتون کہ ایشانی گون ہر اسٹوڈنٹ ءِ گون کریکولم دست ءَ اتت کہ اے سبجیکٹ ءِ تہا کجام کجام ایریا منی نالج ءِ تہ کیت، پدا من ایشی سرا ایکسیس کرتن اور سبجیکٹ ءِ تہ چون منی کوسچن کائن۔ یعنی ٹیچر ءَ زیادہ اسٹوڈنٹ ہم پیش معلوم اتت کہ من چے چے وانین۔ تو اے چیزا ماشاءاللہ اسٹوڈنٹ چو جوان انت گین کنگا نالج ءَ۔ اور دیگہ پیتھالوجی ڈپارٹمنٹ ءَ، آ ماشاءاللہ ہمے چہ جوجک موجکاں کہ باز افیکٹ کنگا فیلڈ ءَ، ایشی سرا ریسرچ باز جوان بئیگ ءَ اتنت۔ نون عزیز لاشاری ہمے یکے چہ کلیگ یا کینیڈا پی ایچ ڈی کنگا ءَ، منی آئی یک پیپر یک نون ریسنٹلی پبلش کو، ہمیشہ اے چیز سر تو آ the research area ماشاءاللہ ریسرچ چو جوانی رہ گئے، پبلیکیشن ماشاءاللہ ہمے یونیورسٹی چو جوان رہ، کیو ای سی ماشاءاللہ جوان رہ گئے اتنت۔ اور ریسرچ فنڈنگ ءَ انکس نون لاسٹ ایئر میں اسکالرشپ آتت آلموسٹ لسبیلہ یونیورسٹی ءَ اسکالرشپ شہ دگہ مچ انسٹیٹیوٹ ءَ زیادہ آتت۔ جی۔ ہمے آ جتائیں گپے کہ ما چہ انت بینچ مارک ءَ کمے برزا ایر کرتت، ہمے کورونا ءِ ٹائم اتت چہ اویل موسٹلی کنگ نہ گو، لیکن آلموسٹ 10 ٹو 15 ہمے کس یک اپوائنٹ بوتن وتی ڈفرنٹ انسٹیٹیوٹ ءَ وتی چہ پی ایچ ڈی ءَ کنٹینیو کنگ ءَ اتن ماشاءاللہ۔ جی، باز جوان۔ جی ہاں۔ جی شرپ داراں، بحث تران بوگا ایں ایگریکلچر ءِ حوالہ تو اے بابت ءَ بازیں کار بوگا ایں، پدا بھی وتی حساب ءَ کمزوری و نزوری وتی جاگہ استاں، تو اے بابت ءَ بایدیں ما سرکاری حساب ءَ، گورنمنٹ حساب ءَ، حکومتی حساب ءَ کار کنگ بہ، وتی درمیان ءَ کوآرڈینیشن بہ کنیں۔ بعد ہما دہکان کار، کشارکار کہ مئے پروگرام ءَ مرچی چارگا ہاں، تو آ بعد وتی ڈسٹرکٹ سطح ءَ کہ ایگریکلچر ڈپارٹمنٹ استاں یا ایکسٹینشن ڈپارٹمنٹ آں یا ریسرچ ڈپارٹمنٹ آں یا کالج استاں، تو آ اودا چہ وتی ہما ایکسپرٹ آں چہ مشورہ بکناں، جست پرس بکناں۔ اے نہ کہ وتی روایتی حساب ءَ چیزاں کنگا ہاں، بلے پدا بھی ہما جاگہ کہ چوشیں ایگریکلچر پروفیسر ہست یا دگہ سائنس و لیبارٹری ہست یا دگہ دوائی درمانی ہست، تو آہانی بابت ءَ سرپدی بہ باں۔ و مروچی انٹرنیٹ ءِ دور انت، تو انٹرنیٹ ءِ تہا بازیں سہولت و آسراتی ہستاں کہ تو آہانی بابت ہم سرپدی بوت کنے۔ تو اے بابت ما گیشیں جست کنیں واجہ۔ واجہ مروچیگیں زمانہ انٹرنیٹ ءِ ہم دور ایں، سوشل میڈیا ءِ دور ایں، علم و نالج مرچی موبائل ءِ تہا ایں، لیپ ٹاپ ءَ ایں، بالکل۔ کمپیوٹر ءَ ایں، بلے مئے پدا ما دہکان ناوانندہ ایں، آ انٹرنیٹ ءَ آ وڑا استعمال کت نہ کن۔ بلے مروچی ہما ورنا کہ ایگریکلچر ءَ بی ایس کنگا ایں، ایم فل کنگا ایں یا دگہ کورس کنگا ایں، آ چچو اے ایگریکلچر ءِ حوالہ ءَ خاص کر ریسرچ پیپر ہستاں، جرنل ہستاں کہ آ اودا مختلف پیپر ہم اپلوڈ آں و پی ڈی ایف ءِ شکل ءَ ونت کننت۔ تو چونیں آسراتی ایگریکلچر اسٹوڈنٹ ءَ رسی مرچیگیں انٹرنیٹ دور ءَ؟ جی۔ انٹرنیٹ ءَ تو دنیا باز نزیک آڑتو، یہ گلوبل ویلیج مارا آڑتو، یہاں پوائنٹ آڑتو، نیادیں تھئی۔ لیکن مئے دائیں خد کھڑ دے ایرگیں ایریا استوں، اودا شاید انٹرنیٹ سہولت چی نے۔ جی۔ تو ایون کہ تربت یا گڈی علاقہ ہوں، تو دائیں خد مئے اسٹوڈنٹ امبانی آن لائن کلاس مئے چل گوں، لیکن مئے اسٹوڈنٹانی جواب ہیں کہ اودا نیٹ ءِ سہولت چی نے۔ تو ایون کہ پنجگور ءِ باز ایرگیں علاقہ ہوں، تربت ءِ، کیچ، مکران۔ تو آج کل ہر کسی اگر مارکیٹنگ ءَ مئے زمیندار کھاں، تو ڈائریکٹ فتی کا مارکیٹنگ کھاں، یہ کمپنی فتی رجسٹرڈ کھاں، انٹرنیشنل ورلڈ مارکیٹ نے ہما۔ تو مڈل مین ہے، تو اسٹیٹس چیز رات کو، تو پیشہ یا بر زمیندار فتی ہر کسی جوڑ تھی سہی پروڈکٹ یا بر مڈل مین تھی، آہیاں تری مارکیٹ ءَ کارت۔ تو زمیندار خوار یک ہمیشہ گھاٹا نے مارو۔ لیکن آج کل تنی کمپیوٹر ءِ دور ہیں، تو المیہ شے مئے زمیندار دائیں کا کمپیوٹر آن لیول چکا انڈوا واقف نہ ہے۔ ہاں۔ تو ایشے چکا مزیں کارے ضرورت ہے۔ مئے زمیندار بلاں ٹرینڈ بیتیں کہ مارکیٹنگ ءَ ڈائریکٹ انٹرنیشنل مارکیٹ نے ماکا۔ مئے خیال ءَ آ بلائے فائدہ کمائے کھس کھاں کہ بنسبت اے لوکل مارکیٹ ءَ شے۔ جی۔ تو باز جوان۔ جی شرپداراں، بحث و تران بوگ ءَ ایگریکلچر ءِ وانگ و زانگ و پولکاری بابت ءَ، تو اے حوالہ ءَ بازیں اڈ و جنجال استاں، بلے بازیں موقع ہم استاں۔ مرچی دور ءَ مختلفیں یونیورسٹیاں اسکالرشپ ہم اعلان بوتا و بلوچستان یونیورسٹی ءِ کہ زرعی یونیورسٹی استیں کوئٹہ ءَ، تو ادا ہم اسکالرشپ بوتا، ورناہاں مفت وانینگ بوگ ءَ، بلکہ آہاں اسکالرشپ زر ہم رسگ ءَ مختلفیں ادارہانی نیمگا۔ تو بایدیں کہ ہر مردم ءِ شوق ایں، ہر شعبہ کہ وانگ لوٹی، زانگ لوٹی، تو اے حوالہ آسراتی استیں، غریبی، نیزگاری، مشکلات باز ایں، بلے یکے ہمت بکن تو بایدیں وترا منائیں تو کن تو اے بابت ءَ الم ءَ گل کن۔ باز جوان۔ جی شرپداراں، گپ مجلس دیما روگ ءَ ایں، مارا وہد موہ نہ داں۔ مئے پروڈیوسر بلوچ خان جمالدینی شمارا چہ گڈی، اگاں شما مہلوک ءَ یا مردماں کلوہے دیئے یا دزبندی کنے، کہ زراعت ءَ گوں تعلقیں مردماں یا ہما اسٹوڈنٹ کہ زراعت ءَ وانگا ہاں، تو مختصر وتی گپاں شروع کن و پد واجہ کن۔ جی۔ منی گوشگ ءَ چے است نوں ماشاءاللہ ما صرف ہمے یونیورسٹی لسبیلہ ءَ نہ انت یا کوئٹہ ءَ نہ انت۔ مئے ڈیرہ مراد ءَ ماشاءاللہ کیمپس است، ہمے کیمپس چے است، وڈھ ءَ است۔ ہمے چہ سبی یونیورسٹی ءَ ادا ایگریکلچر اسٹارٹ بوتا ماشاءاللہ۔ نوں آ چے انت پنجگور ءَ اسٹارٹ بوتا۔ اے نوں ہمیدا منی گوشگ ءَ کہ ہما علاقہ ءِ اسٹوڈنٹ استاں، اگر ڈنا شت نہ کرتن، فیملی سپورٹیو انت موسٹلی، تو آ وتی ایجوکیشن ہمودا ہم اسٹارٹ کرت کنن اور ہمادا وتی اگر بیچلر ماسٹرس کنن، پدا جوانیں اپرچونٹی ایشا فارن خاطر ہم رست کن اور ہمیدا وتی خاطر علاقہ مردم خاطر وتی سپورٹ، وتی فیملی یا پس و پیرکی نہ مئے چے است کشت و کشار انت۔ اگر ایشی را تا ما سائنس ایشی گوں اٹیچ کن تو اے دوبالا بھی، ایشی ڈبل بھی پروڈکشن ہم انکریز بوت کنت۔ باز جوان۔ واجہ شاہوانی صاحب، تو آخر گڈ سرا مہلوک ءَ چے گوشے؟ جی۔ سر، یکے شا گپ ایک تو کہ مئے گورا غریبی استیں، ما اے گالوارا گوں ترا ایگری کناں، غریبی استیں، لیکن مئے اسٹوڈنٹ، مئے طالب علم کسے باز ذہین ہو، باز قابل ہو۔ ما ایرڈ یونیورسٹی ءَ دیتگو، ما ایدا دیتگو، مئے ذہانت ءِ لیول است، شاید مئے پاکستان ءَ گوں کہ ما کمپیٹ کنوں، مئے باز اسٹوڈنٹ دیما رو، لیکن کم منڈا اگر ہمت ءَ کنوں، تو اے انٹرنیشنل ایشوز پوں۔ لازمی چی نے کہ ما نگاہ گوں پنجاب ءَ گوں نکھاروں، سندھ ءَ گوں نکھاروں، ما انٹرنیشنل ورلڈ لیول ءَ شت پوں، ما ایم ایس سی ءَ کنوں، ما پی ایچ ڈی ءَ کنوں، ریسرچ ءَ کنوں، تو ریئل ایجوکیشن ءَ کنوں کہ بلا آ ایجوکیشن آہیا مئے زمیندارا گوں نکھا، یا عام آدمی ءَ گوں نکھا فائدہ پجی، آہیا گوں نکھا مئے ایگریکلچر بلا دیما بے، آہیا مئے آف کستے ما وتی آفا گوں نکھا محفوظ کنوں، سیو کنوں، تو آہیا جوڑنوں۔ موسمیاتی تبدیلی مئے واسطہ نہ رہے، باز مزیں ڈکھے، باز مزیں المیہ ہے، آہی چکا مارشے مکتا کار کنگ چاہیے۔ تو دنیا نے ما تو کار بھی گئے، لیکن ما دیکھا بلائے پدارو ما کوئی کارا چیک نہیں، موسمیاتی تبدیلی نہیں حوالہ۔ اگر تو گندے کسے بلوچستان شاید پاکستان نے مارشے کل نہ زیادہ افیکٹڈ ہے۔ نی اے وقت تو گندے تو ہور چکر بلائے بیتو، مئے آف ڈیم پرشت، آف ضائع بیتو۔ نی اے وقت ءَ کستے ما گندی مئے سیزن ہے، مئے گورا آف نیست۔ جی واجہ، تو باز مارا ایشانی چکا کار کنگ ءِ ضرورت است۔ جی۔ جی شرف داراں، ہر نیمگا مارا کار کنگ ءِ ضرورت است، ایگریکلچر ءِ حوالہ تو بازیں انچو آسراتی است، سہولت استیں، سہولت ءِ کمی استیں، بلے ایشی موقع ءَ مئے کرا بلوچستان ءِ حساب ءَ ہر نیمگا استیں، موسم استیں، قدرت ءَ یا اللہ تعالی ہر وڑیں مارا نعمت داتا، بلے شرط اش انت کہ سرکار یا اے مہلوک ہمت ہم بکن و بازیں چیزی بوت کن، ورنا ہم نوکیں ریسرچ بکناں، دنیا ءِ توکا اسکالرشپ ہم باز اتکا پی ایچ ڈی کنگ ءِ واسطہ، نوکیں ریسرچ ءِ واسطہ، تو شرط ہمیش انت کہ اے نیمگا مجموعی طور ءَ کار کنگ بہ۔ شرپداراں، گوں ہمے دانکاں وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی و مروچی دیوان ءِ کارمستر بلوچ خان جمالدینی ءَ موقع بدے، اللہ ءِ باہوٹ ءَ۔